السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ٹھاک ہو؟ تساں قاضی ولاگ چینل، میں ہاں محمد فیصل، اے ہے محمد فیضان۔ ادھر جی مائی کھڑی ہے، سکھاں مائی ہے، لاریب بی بی۔ اساں اڄ محل سے آئے ودے ہیں، لاریب دی دکان ہے، فیضان دی دکان ہے۔ اساں دکان تے آئے ٻیٹھے ہیں۔ ہک تلے یکی شے لڳی پئی ہے، اے ݙیکھو، اساں شے وی ٹریسر ݙکھا دی ٻیٹھے ہیں۔ تے اے ݙیکھدے پئے وے، یکی شے کھا کھا تے جوان ݙیکھو پلا پیا ہے۔ ہاں جی، اے ݙیکھو سئیں دکان ہے ماشاءاللہ۔ اے سبزی، کنڈا، دکان، یکی، بلب۔ اے ݙیکھو سئیں، ہاں فیضان، سلام کر۔ السلام علیکم، ٹھیک ہو تساں سارے؟ میں محمد فیصل، تساں ݙیہدے پئے قاضی ولاگ چینل 772۔ اے محمد فیصل ہے۔ محمد فیضان۔ محمد فیضان، چیک محمد فیصل آ۔ اے لاریب ہے، ہݨ لاریب سلام کرے۔ سلام کر بیٹا۔ اے تاں سکھاں مائی ہے۔ پدل مائی۔ پدل۔ پدل۔ اے سارے تک ݙیہدے پئن تے ݙاندی کینی۔ ہائے ہائے۔ اوئے پدل۔ توں نہ چھیڑا ہے۔ تے اساں ہݨ دکان کریندے پئے ہیں بند۔ اگر ساݙا ولاگ ہک منٹ تک اچھا لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ کرو۔ جیڑھا ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب کریسی، اساں اوکوں ہک کوکا کولا انعام ݙیسوں۔ کوکا کولا صرف؟ تے نال پیسے ہی ݙیسوں۔ تے نال چاکلیٹ دا ڈبہ ہی ݙیسوں۔ ہاں، نال چاکلیٹ دا ڈبہ ہی ݙیسوں۔ نال نمکو ہی ݙیسوں۔ تے سارا کجھ تہاکوں تیرے وچ ݙیسوں کہ۔ نال نمکو ہی ݙیسوں۔ ہاں بھائی، اے ساݙا گاہک آ ڳیا۔ ہاں جی بھائی، بسکٹ دو بھائی کوں، بسکٹ دو۔ 10 والا بسکٹ لے کے جا رہے ہیں آپ۔ کیا لینا ہے؟ 5 والا بسکٹ۔ ہاں، 5 کے دو بسکٹ دے دو اس کو۔ دو، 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 دو۔ ایک۔ ایک دینے ہیں۔ لے بھائی، 5 کا گاہک ہے۔ ایک بنٹی لے لے۔ 5 بقایا لینے ہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، بقایا لے لیتے ہیں اس کو۔ 5 سے زیادہ گاہک بھی نہیں لگتا دکان میں تو۔ یہ 5 روپے، یہ لو بھیا 5 روپے۔ اور اساں کریندے پئے ہیں ولاگ دا اینڈ، تے ساݙے چینل کوں سبسکرائب کر ݙو، تے گھنٹی دے بٹن کوں پریس کر ݙو، کیونکہ ساݙی نویں تازی بات سامݨے پہنچ ونڄے۔ ہݨ ساکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ خدا۔